are you? Great. And how are you? Great. Great. Okay. Let's sing. Yes. Let's sing a song. Let's sing a song. Head. Head. Shoulders. Shoulders. Knees. Knees. Knees اللي هي الايه؟ الركب. Toes. صوابع رجلي قلنا اسمهم ايه؟ Toes. لكن صوابع ايدي قلت اسمهم ايه؟ Fingers. Yes. I have got 10 fingers. I have got 10 toes. Excellent. يلا بينا نغني. Let's sing a song. Let's sing a song. Head. Head. Shoulders, knees and toes. Knees and toes. Head. Shoulders, knees and toes. Eyes and ears and mouth and nose. Eyes and ears, mouth and nose. Head, shoulders, knees and toes. Knees and toes. March, march, march. نمشي بخطوة واحدة كده. March, march, march. Let us all march. Let us all march. March, march, march. March, march, march. Get your body charged. Get your body charged. Get your body charged. Get your body charged. خلي جسمك يشحن كده تقول get your body charged. Get your body charged. Punch, punch, punch. Let us all punch. Let us all punch. Punch, punch, punch. Punch, punch, punch. Have a hearty munch. Have a hearty munch. خد لك قطمة كبيرة كده تقول have a hearty munch. Have a hearty munch. Have a hearty munch. Have a hearty munch. Yes, jump, jump, jump. Jump, jump, jump. Let's all jump. Jump, jump, jump! Jump, jump, jump! Make your muscle pump! Make your muscle pump! Make your muscle pump! يعني خلي العضلة بتاعتك تعمل pump, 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 pump. Let's listen to the song. Sit down. يلا بينا نسمع. Clap, clap, clap. تاخد قطمة كبيرة تقول ايه؟ ها يلا ندي بانش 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 بانش. Let's all punch. Let's all punch. Punch, punch, punch. Punch, punch, punch. Have a hearty munch. Have a hearty munch. يلا كمان مرة ايه؟ ها. Punch, punch, punch. Have a hearty munch.
shoulders, knees and toes, knees and toes. Head, shoulders, knees and toes, knees and toes. Eyes and ears and mouth and nose. Head, shoulders, knees and toes, knees and toes. Bravo! Let's sing for the numbers. يلا نغني للنumbers. One and two. Buckle my shoe. Three and four. Shut the door. Five and six. Pick up the sticks. Seven and eight. Lay them straight. Nine and ten. A big fat ten. A big fat ten. A big fat ten. Let's listen to this song. Yeah. Yeah. Come on. Ready. Steady. Clap. Clap. Buckle my shoe. Three, four, shut the door. Five, six, pick up the sticks. Seven, eight, lay them straight. Nine, excellent, yalla, clap. One and two. Song. Another song for the grammar lesson today, and all he, she, it will move from Dolby. Aywa! Aywa! I, we, you, they will come. Miss B, Ebbel S. Be Ebbel Mazdar Bass. يلا ناخد verbs افعال يلا بص كده look at the board ها come on look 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 at the board مريومة روما look at the board okay eat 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 want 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 need need needs need eat يعني ياكل eat ياكل برضه want يريد لما تبقى عايز حاجه تقول I want قلنا need يعني يحتاج لما تبقى محتاج حاجه ضروريه جدا ما تقدرش تستغنى عنها بتقول I need I need water حد يقدر يستغنى عن الميه؟ no يبقى نقول need طيب قلنا eat و eats تعال نشوف بقى مين هيحب eat ومين هيحب eats اتفضل يا ادم مين هيحب eats؟ هي غني الاغنية هي شي ات والمفرد دول بيحبوا الاس مين اللي فيها اس؟ ايت ولا ايتس؟ ايتس يبقى انا عايز اقول هو بياكل هقول هي ايت ولا هي ايتس؟ هي ايتس يبقى نعرف ازاي من الاغنية بقى هي شي ات والمفرد دول بيحبوا الاس هي شي ات والمفرد دول بيحبوا الاس جميل جدا
هي ايتس فيش، هو بياكل سمك. طب عايزين نقول هي بتاكل رز، الرز اسمه ايه؟ رايس. رايس. طب يلا نقول هو بياكل رز. هو يعني ايه؟ هي. بتحب الاس ولا لا؟ يس هي شي ايت، والمفرد دول بيحبوا ال، يبقى اقول هي ايت ولا هي ايتس؟ هي ايتس رايس. يلا نقول هي ايتس رايس. طب يلا نقول هي بتحب البيتزا. عندنا يحب يعني اللايك، يعني ايه؟ طب يلا نقول هي، هي يعني ايه نسيت؟ شي. شي يس. شي. شي لايك ولا شي لايكس؟ شي لايكس. شي لايكس عشان شي بتحب الاس. شي لايكس بيتزا. شي لايكس بيتزا. اوكي طيب هناخد في الصفحة بتاعتنا دي في بيج 26، اوكي؟ اب يور بوك 26، هات صفحة 26 26 ويلا نقرا كده 26 26 يا قلب. مين مركز؟ أنا. مين شاطر؟ أنا. أو بص هنا. Look at the screen، look at the screen، يلا بينا نقول هنا كده. يلا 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 قول معايا هنا كده. Eat. Like. Want. Drink. شفنا الدي والار بقول ازاي؟ Drink. Yes. Play. Play. Yes. Read. Read. اقول read ولا اقول read؟ Read. Yes. Wash. Wash. Good job. Sweep. Sweep. يلا نكنس. Sweep. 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 Clean. ينظف يعني ايه بطة؟ Clean. Clean. يلا انت هتساعدي ماما وهي بتنظف عشان العيد؟ ينظف يعني ايه بقى؟ Clean. Yes. Need. قلنا need يعني يحتاج. يلا بينا ناخد حاجات بقى بناكلها ونشربها. ناخد اول حاجة السمك. fish. I like fish. yes. rice. الرز اهو. بعد كده عندنا salad. salad. yes. اوكي قولي بس بالانجلش يا فريد. salad. salad. tea. tea. شاي. tea. milk. اللبن اسمه ايه؟ milk. جميل. القهوة بقى كوفي. Do you need some coffee? Yeah. Wow, it's yummy. Rice. الرز اقول ايه؟ rice. Pizza. Pizza. Yes. Fish. Fish. C-H-H. ايوه. الجبنة اقول عليها شيز ولا تشيز؟ شيز. لازم اقول تشيز عشان السي اتش. يس. بيتزا. بيتزا. ابلز. سولت. الملح بقى سولت. سولت. لتر اي لما يجي بعده او بقول سولت. يس جميل. شوجر. مين بيحب السكر؟ شوجر. يس. كوفي. figs. التين اهو. figs. apples. ايه اللي بعد figs كمان؟ salad قلناها. apples. fish. السمك. بص كده الارضيه اسمها ايه اللي بنكنسها دي؟ floor. وقلنا sweep يعني يكنس. طب نكنس الارضيه اسمها sweep the floor. sweep the floor. yes. money. money. Yes. Home. Home. البيت اقول عليه home ولا home؟ Home. Excellent. O consonant E. O حرف ساكن E تخليني اعمل O. Home. Home. Fish. Fish. Box. Box. كتب ايه؟ Car. Car.
طيب يلا بقى عشان نعمل الجمل دي، فاكرين ضمائر الفاعل نراجع عليها مرة كده بسرعة. أنا يعني آي شاطر، نحن يعني وي، أنت أنتي أنتم يو، إكسلنت. ذي يعني هم، ذي يعني هم. طب هو هي، هي شي، هو وهي الغير العاقل إت. دول السبب pronouns أو subject pronouns ضمائر الفاعل السبعة، I we you they he she it. ما تقول معايا يا بت، تقول معايا يا بت. هي شي ات، هي شي ات. ما تردي يلا بت، تردي يلا بت. اوكي يلا بينا عشان نعمل جمل بقى زي الكتاب ما يطلب مني. يلا حبيب قلبي بص كده، هنعمل جمل مع I, we, you, they الأول. I we you they. دول بيحبوا الاس ولا مش بيحبوا الاس؟ حلوة أوي. تعالى نستخدم ونقول أول جملة، هقول أنا أحب السمك، أنا بحب السمك، يبقى أقول I like ولا likes؟ لايك like. عشان اي ما بتحبش الاس، بقول I like fish. طب افرض انا ما بحبش السمك بقى، هقول I don't like fish. هقول ايه؟ I don't like fish. I don't like fish. I don't like fish. حلوة قوي. طب تعالى نقول احنا عايزين مية، نحن نريد ماء. وي يعني نحن. طب يريد يعني want ولا wants بقى؟ وي ما بتحبش الاس، بقول want ولا wants؟ يس وي want. المايه اسمها ايه؟ water. وي want water. وي want water. احنا محتاجين ميه. طب افرض احنا مش عايزين ميه، قلنا تقول ايه؟ don't. اقول وي don't want water. water. اوكي طيب انت يو، عايز اقول لك انت بتاكل موز، انت تاكل موز، يبقى يو تاكل يعني ايه؟ قلنا eat. يو eat bananas. يو eat bananas. يلا روح قلبي، يلا روح قلبي ركز معايا بقى، الشاطر بيركز معايا قوي. اوكي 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 يلا اقرا معايا كده يا شباب. فيش فيش I like fish. طيب افرض دلوقتي انا عايز اقول انا لا احب السمك، بقول I don't like fish. طب تعالى عشان نكتبها بقى، نكتب I don't like fish ازاي؟ يلا hold your pencil، امسك قلمك ويلا نكتب كده I don't like fish. نكتب I don't like fish. كتابك اهو يا روح 26 كلنا جبناها. اهو يا حبيب قلبي، يلا هنا اقول ايه بقى؟ I don't like fish. هنا هو كاتب I، لا انا اخليها I don't like fish. عشان هو قال انا لا احب السمك، يبقى اقول I don't like fish. طب نحن لا ناكل الرز، لو انا عايز اقول احنا بناكل رز، يبقى اقول We eat rice. We eat rice. طب احنا مش بناكل الرز، يبقى اقول we don't eat rice. يلا شباب اكتب معايا وبطل تقول يا مس، بص بص هنا واكتب we don't like rice.
We don't. We don't like rice. Okay. يلا روح قلبي ركز معايا يلا اقرا معايا كده eat like want drink play read wash sweep clean need تحفظ الافعال دي زي اسمك اوكي عشان تعمل الجمل عايز اقول انا بحب السمك اقول I like fish طب انا مش بحب السمك انا لا احب السمك I don't like fish طب لو عايز اقول نحن ناكل رز اقول we eat rice اللي مركز ويقول هياخد جايزه اللي مش مركز وسرحان ازعل منه مش هياخد جايزه طب عايز اقول نحن لا ناكل رز اقول We don't eat rice. We don't eat rice. جميل. طب أنت تريد سلطة. أنت عايز سلطة. But you want salad. قول يا مالك. طب النفي بقى لو أنت مش عايز سلطة. You don't want salad. Excellent. طب لو عايز أقول هو بيشرب شاي. He drinks tea. طب لو عايز اقول هو ما بيشربش شاي خلي بالك هي بقى بتحب الاس يبقى نقول he doesn't drink tea. جميل طب تعالى نقول نحن نشرب لبن we drink milk. طب احنا ما بنشربش لبن we don't drink milk yes انا عايزك تقراه وتتدرب عليه طب انا بشرب قهوه I drink coffee طب انا مش بشرب قهوه I don't drink coffee طب لو عايز اقول لك انت بتاكل رز يبقى انت هقول لك you eat rice. طب لا لو انت مش بتاكل رز يا رودي you don't eat rice yes طب لو عايز اقول هي بتحب البيتزا she likes pizza طب هي يا سامية مش بتحب البيتزا she doesn't like pizza شاطر يا ياسين طب انت تريد سمك انت عايز سمك يا مريم يبقى you want fish طب لو انت لا تريد سمك you don't want fish طب انت ما بتاكلش سمك you don't eat fish طب هي بتاكل جبنه تبقى she eats cheese هي مش بتاكل جبنه she doesn't eat cheese. Yes. طب عايز اقول هم بياكلوا تفاح. They eat apples. طب هم مش بياكلوا تفاح. They don't eat apples. Yes. اقرا دول معايا كده النفي اللي احنا عاملينه ده بقى اقرا معايا بقيه الجمل كده عشان عايزك تقراهم في البيت كتير. من أول 34 He doesn't eat pizza. شاطر يا محمد برافو محمد علي مركز معايا اتفضل Here you are طلع لسانك قول thank you You're welcome حبيب قلب اللي مركز يلا نقول 35 بقى He doesn't eat pizza. They don't eat apples. Yes, bro. He doesn't want salt.
She doesn't want salt. She doesn't want sugar. She doesn't want sugar. I don't drink coffee. I won't drink coffee. He doesn't want figs. I don't want figs. We don't like salad. We don't like salad. She doesn't want apples. She doesn't want apples. He doesn't cook fish. He doesn't cook fish. She doesn't eat rice. She doesn't eat rice. He doesn't sweep the floor. He doesn't sweep the floor. He doesn't sweep the floor. بص زيزو زياد اتفضل يا زيزو عشان مركز قول لي ايه ثانك يو يس جميل I don't want money I don't want money We don't clean home We don't clean home I don't like fish I don't like fish She doesn't need box شطوره شطوره يا رميساء here you are you're welcome شطور اخر حاجه هنا اقول الجمله دي I don't wash the car I don't wash the car بص بقى الشاطر اللي هيركز معايا ويقول اللي انا هقوله ده والاختيارات دي اشوف مين اللي مركز بقى وهيختار صح اوكي صديقي يا صديقي يلا بينا بقى نحل الحاجات دي كده مين هيركز معايا قوي اوكي تعال نشوف كده اي هنختار بقى من اللي في الاقواس دي دلوقتي هقول اي وانت ولا وانتس ولا to want اي بتحب الاس no يبقى ما ينفعش wants وما فيش حاجة to want او يبقى اي اي want يبقى نقول لكم I want meat خلي بالك ده هيتكتب في البيت مش هنا ركز بس معايا دلوقتي I want meat طب مين الشاطر يعمل لي number two he want ولا he wants He wants. He wants. Excellent. عشان هي بتحب الاس. يلا نقول الجمل. He wants fish. He wants fish. جميل قوي. طيب she eat ولا she eats ولا she eating salad؟ ها؟ eats شطورة برافو عليك عشان she بتحب الاس برافو عليك شطورة يا ليان. She eats salad. She eats salad. خلي بالك عشان كل الجمل دي هتقراها. She eats salad. She eats salad. She eats salad. She eats salad. Yes. يلا بينا بعدها number four. Drink. ما فيهاش S ولا فيها؟ ما فيهاش drink. تبقى عايزة حاجة من اللي مش بيحبوا الاس. هي بتحب الاس ولا لا بتحبها شي بتحب الاس ولا لا بتحبها طب وي بتحب الاس ولا لا يبقى ناخد مين عشان دي ما فيهاش اس وي وي درينك تي طب درينكس فيها اس ولا لا يبقى نجيب لها وي ولا اي ولا هي هي برافو يا ادهم هي عشان فيها اس ثانك يو عدها اي سوري يا الي ذا سبيس فيش هنا بص حط لي واي هنا كده كل الناس في نمبر 6 عشان نخليها ذي كله يكتبها الواي دي في نمبر 6 اكتب الواي دي عشان تبقى ذي ذي بتحب الاس نو اي وي يو ذي والجمع مش بيحبوا الاس مش بيحبوا الاس يبقى they like ولا they likes they like يلا نقول they like fish they like fish
They like fish. She يا أروان like ولا likes؟ شطورة جدا. She متحب الأس يبقى she likes salad. هاتيلي جوايز يا مستر لو سمحت. She likes salad. She likes salad. Yes, good job. يلا ننزل تحت ونعمل number 7. Number 7. مين يقولها؟ قلنا she likes salad دي عملناه. Number 8. Number 8. مين آسر؟ آسر. We need money ولا we need the money؟ تفكر ازاي؟ تشوف مين بيحب الاس ومين مش بيحب الاس. وي بتحب الاس؟ نو no. يبقى نيد ولا نيدز؟ نيد. يس وي نيد ماني. اكسلنت برافو عليك يا اسر. هير يو ار. ثانك يو. يلا بينا يا صديقي. اتفضل احمد علاء. شي نمبر 9. شي وانت ولا شي وانتس؟ She wants. والباقيين نعملهم في الهوم ورك يا شباب. ويلا نقرا بقى الحاجات اللي هنحفظها. كل ده يبقى هوم ورك. بس عايزك تحفظ الجوبس الوظائف دي. يلا اقراهم معايا وقولهم بقى. جوبس. نيرس. بص بقول ازاي. نيرس. اليو ار دي يا مريم اعمل لها بوس بطك نقول نيرس. دكتور. مش دكتور. لا دكتور. دكتور. فيت. فيت. سولجر. خلي بالك بقى كويس قوي عشان الحته دي بقى حته مهمه. دي من هنا دي الكلمه دي بس مكتوبه غلط. صلحها واكتبها كده زي انا ما هكتبها. سول جر. جر دي D I E R. D I E R. هي مكتوبة بس غلطين. Soldier. شفت دي عم تقرا ازاي؟ Soldier. قول يا فريد. Soldier. جندي. طبيب العيون اسمه Oculist. Oculist. شطور يا مرام. خد يا مرام اتفضلي. Here you are. Police officer. Police officer. Police officer. Yes, Farida Saad مركزة. Here you are. Police officer. Engineer. Engineer. Yes, رؤى حبيبتي. Engineer. Engineer. Engineer يعني مهندس مش ينظف. هي مكتوبة غلط. Engineer يعني إيه؟ مهندس. Engineer. Engineer. طبيب الأسنان. Dentist. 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 طب رجل المطافي اللي بيطفي. Firefighter. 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 البقال اسمه Grocer. Grocer. يلا نقولهم كلهم تاني كمان مرة. Jobs. Nurse. Doctor. Vet. Soldier. Oculist. Police officer. Engineer. Dentist. Firefighter. Grocer. دول اللي هتسجلهم وتبعتهم لي يا صديقي. اوكي. كل سنة وانتم طيبين واشوفكم بعد اجازة العيد. When we finish we always say goodbye. Goodbye.